دیکھے یک گپ پہ کہ گو تاریخ ہم گرنچے چوشیں کہ سکندر مقدونی یونانی بادشاہ کے سجیں جہانی گپتو جہاں نیم جہانی فتح کو گپتی دستیار ہماری دورہ بیتا ہے کہ یہ استاد یہ نام بیتا ارسطو زمان گا گوڑا بلوچانی جنگو فساد بیتا گو بلوچان یا کو مزاحمت کتا کہ ماں دیگر غلام نہ بھئی گوڑا ہما سکندر پیتنا بیتا فیلکوس نہیں ہمشیہ یکو بلوچانی شورش حلاس سرکوبی واسطہ لشکر دیم داتا مردم دیم داتا او یکو یا نمگی حلاس بیتا یا نمگا چا ساری چست کتا پدا نی گوڑا دا فیلکوس کے میری اور سکندر استاد بیتے ارسطو یک روچے قید چاری سکندر پریشان ہیں نو لشکر جمع جوڑ کنگے اسی کجا بلوچستان نام آودی بھی گدروشیا گوڑا کشی ما گدروشیا یا نامنی ہے ما شانی واسطہ گدروشانی کا پتہ لشکری راہ دے گیا گوڑا ارسطو ہے کشی منتر انچے سوجی دیا کہ بزا یہ جڑو جنجال یہ مدامی واسطہ واپسی اوشی بگو استاد چیئے اوشی بچا تو ہمیں راجہ چے بلوچان چے لہتے مردم وطی گورا دعوت بدے بلوٹ او ایشاں آستے عہدہ بدے پوست مقام بدے زر بدے سلاح بدے امکانات بدیش ایک رواں وطی ملکہ ای ڈرتر بنتو وطی آدگے براتو کے رکشی مردمانی سرا وطی ڈڈیا ظاہر کنن تو بگوش گورا آدگرہ جنن تو پروشا نزورتری نا نزورتری ہوں کایا تئی گورا پیری آتا کہ مارا وطی میں پلانی مارا جانے گے تو آہاں ہوں امکانات بدے سلاح بدے حمایت بکا پوست و مقام بدے او گورا یہ دوئے وطمہ وطا جنگ با وہ تاو نیند ایشانی سائلہ بچار نی ہمیں سیاست نام انگریزی زبان تو کا دیکھ بیت ڈیوائیڈ اینڈ رول بسا زمانگا ہما وحدہ ہمیں ریپ کے ارسطوہ کے اڈکو ہمیں ریپ کو ہنر ٹھگیے نام دنیا کو ڈیوائیڈ اینڈ رول بسا باہر و باک بکن و مردمن سر واجہی بکن ہیں اسی غلام بکن نہیں ہمیں غلامی یک ریپ کی ایشیں کہ مردمہ باہر باک بکن بزا کے بوش تو پلان زہی گئے تو یہ تائپہ سردار ہے تو یہ واجہ ہے ای ڈولر کے تو کنے گوڑا آدھگے نزورتنی لگتن چیرہ کنک بان بزا اداچ زہی گے ہما بونو انڈال ہمدہ چست بان گوڑا یکی پیرو کے اولاد آدھگر اسی تو کمتر و ما شرطر او بلوچ درست یک کان اے زہیگ اے پجار واسطہ شر آگا یکی گوشت کہ ماں پہلا طائفہ یگو پہلا ٹھکا گو سے آدھی کنا بلے پہر و گرور و شانی پاوتی آدھی کن تو وطارا واجہی پاگے سرازن تو آدھگرہ اردست و نزور و غلام سرپد بھی ای چیزا مارا باز تاوان داتا زہیگ ہمارا تاوان داتا بلوچ کل بلوچ یکی لوگ فرزندنت گو ہمیں یکی جامگو شلوار نی ماں بلوچ بے بے او بلوچی نامہ بزیرے اوی ٹک ٹک درو شر رہا کس حراب نہیں بلے کساچ شرطر نہیں ای ابرا یقینی سرپت بے بلوچا یک تشے یا موردانگے شرطر و برتر نہیں کس بلوچ درو بلوچی اگر تو ایک اپا بجنے گوڑا آدھگے بلوچ دلا دستا آرت کنے آدھگے بلوچ ہوتی برات کت کنے اتفاقیے گپی جت کنے اگر نا نزوریتہا ماں مرچی دنیا تو کا چونکہ ماں نزور و ایردستیں دیکھے ہچ راج ہی نہیں او مائے لوپ کنے کے واسطہ یہ زہی گانی پندل ساچک بیتا ماں مرچی ہوں ہمیں لوپ آگوں گرگ بائی ماں مرچی ہوں ہمیں لوپ آگوں سردار و ایردست و چمدار کنگ بائی نہیں ایشیا چا پہریز کنگ لوٹی وہ شرری چیزیں با ہمیں چکا دا پجارک بھی بلے غرور و تکبر و شان و مزنی اے پا کردار ہیں پا اوپار ہیں گو دیر پکری ہیں پا زہی کے توکانے
اللہ شمر درست وش و سلامت بکاں تپاکی امید اوپار زبان نام دود رویدگ یہ بلوچ کار سلامت باتیں منش میں کستر برکت برجان بلوچ شناسنا میں نام برکت ہوتے بل ماں پہریز کنا آئی اچھے موتی پجار کو تھا برجان بلوچ کہ ماں بلوچ بیگ یاد گر گیا اللہ شمر دوستاں وش و سلامت و وشنود بکاں محنتوار زندگ بیں گندگ بیں زندگ باتیں گندگ باتیں وہ ہمیں گپا مشورہ اللہ گنجے رحمتن باؤٹ کنا اللہ میں